ہودا محبوب رب چکتا صدر نبی یعنی نبی پیغمبر و سولیہ بادشاہ صدر وزیر حابیل ہوا آدم جاری سمارو ساولیہ آدم جاری سمارو ساولی سے گوڑوا سرگست ہوں بازیں سبب کر صاحبی قائم ہماندے می جہاں لادان سے دیں ہر کسی خط سے مراغیں بازوا خط سے رویگیں موکلی بازوا خط سے رویگیں موکلی پورے دنائی پوڑی سوگاریں علی ہاں حالتی چل رہے دبئی چکراں جہازے ہوائی بھاڑتی سے خواہ رباں واقع کو موٹر وزی حقالتی بچاں جنانا سنگتاں دل میں ظلامان آڑتی دل میں ظلامان آڑتی فلا سپیکر ویو سرے نڑیری چاڑتی ہمت تو میدان پیل پردے قداں حدہ گزی پانی گزی سرکائے ہوگا موتر شاید سے گزی یکا بلوچی محفل سرے نڑانی باڑھی ناڑی سروری ناظر دکاڑ تمتی دعوتی مرکوت سجی پکوا دم بغدری گا ڈالتی پرو بلوچی غیرتا بر رہے ملہ قادری ملہ قادری نوچان وڑ کے سچوا روزی خدائی بازی پوری جلس کے خوف یا بات سرے نادل تھی مچھی مدان حوصلہ پھلے سیلے ادھری بازے سپارو سانگل امادگی تھا سنگتی سمت ورنائے مڑ بچے ترے او بنگہی دیر پجواری دوستان مقصی مداری بگٹی حجاد بازیں بیرم زیارت کتی مکہ مدین عرب نزدیک قوم الکھڑ سعودی دبئی تیاری کتی کو سنگتاں سنگتاں حجا وزی موٹر تھی چرے پگڑتی ہوٹلا رجیں کلوزر ٹیکسی دمی بلوچ کیسرا دستے جنگا نشتی رسکا دبشتی مہینے الخش بازیں سجیدگا ثوابیں صورتیں ربا ڈاکاں اس کی ماشا شمی سندوست چرگی دنوز دائی سوی دائی سوی چکتی وطنہ کاٹتا گڑ دے دبیا واپسی لوکیشتا گا سجن دوسرا بیماری کتی آنڈا کدار آنڈا دھون بازیں دبا کچھتا پڑ اشترے یعنی امید فوزادگی تی واپسی امید فوزادگی تی واپسی تھی جندنا فوزاد کے موسادات کئی سنگتی دا تی وطنہ چکرے مانگی تی ملتان بنی حاجی گل شہر امراتان وزتان پوڑا گسی حیرت خدای سادے قدنے پچھن تنہ میری سادے قدنے پچھن تنہ میری بہدنگلیں پیدا نمو روزی تسائے باندھلی حاجی علی جان صدا قربان در زمین بچے مڑے لال برکفا فونے سغیر ملک کبیاری فیمتار اسکائم ارمانوی وسائل آجا تھا ہوگا ارمان جسو گونتے ودی سرجن سناسی ڈاکتا سناسی ڈاکتا روستا تھگان روسوس کی آخر حکم و چشم رب رضا و باطنی درمان میڑو زامتان ایک بیان نزیح ملتان بادان اشترام رات سجنہ موکر سید اٹھا گرا بیگنا پندھان شتاوی گالوڑی سوری اترائی بینوا نیل گئے ڈھاکاں بری چانڈا سیلانی گریں گچے درستا سورتی گونا رنی گے اطلاع حال اللہ چر پھل لگی اچر پھلوی مرکات کنسان کہاں پیالا وردی رندری گلدار نیگار کے تران گونو بزرگیں سید پی جی دجی گلدار نیگار کے تران گونو بزرگیں سید پی نمرو بڑھگا کنگری رڑکن راڑا رڑکنی بڑھگا کنگری رڑکن راڑا رڑکنی پھل برکتانی چرکشا ہوتی امیرن ہستنی کور کنگری یارین شادان کہاں پچھان سین کہاں پچھان سین بن سید محمد نواز گلدار میں فیضی فقیر خواجہ سلیمان چبرا پیتوں سوی خواجہ امین حیات محمد انشان گھڑا لے کو ہزاران روگزی گھڑا لے کو ہزاران روگزی پاشن گران خیرات ہونا رڑتا گل زمین بندہ امیدان گنڈی جوڑی تہار باجے نوی بلپانی ہاں خوصلہ سید مما شاہ مری سنداق سے توگفت صحاف نہرانی زمین تورا توکل حمد جی بڑے ہو باوری دعا مانتی تھی مرسے نشکے برے تھی چاکر بلکندو سیرے دوان بچ ورش تھی شکریری شامبرو تھا مست ادرش میں اصول تھی انسار گامی سند تھا پر شامبرو دیں جی ہری جی ہری بھی توستا گردی نے پھلے ہری ہاں حالتی کو مطران ازار تو چاہے تمام بیٹھا
فرزان واسان روشان رب کنتی بند کی ویزاد کھٹتا بعد مرشیدہ دبیا بٹھئی بیا بٹھئی خرچان خرسوں تھی سا چکتے نجتی بزتی سیدہ تھی دستی شہن لکھوے گڑ دیکھتی کھٹتے بلوچی لکھوے طرح کھٹتے بلوچی لکھوے وسلائے تھیں ہیلا تھی کو حال کی آبیل سربی برو پھوڑا ملی گلشر بہاجی انتسا پنڈو سلامانی بھری عمر خیونت سیر ماسونا کل امرادری حسن بہاجی پاندھیا یہ خاندان رادا پتی داود محمد حکمکسانا سرپری حکمکسانا سرپری لال بشک موسم برو دبئی غیر ملکار سی آلی خیسا نور خانگو سوک کے اصیل کل لشکرہ مچھی سلام دعاں لشکرہ مچھی مڑا دعاں سلام دے کیندری مولا سکی درواز نربستگی یا سوال میں کجی خدا سے پٹ خان آتولا شریک منج شاہی آتولابا مڑا دشت نصیب اگی جہان ہے مرد اشکایا من خاندر بری سچے رسول ہے وڈھرا گو جنتی باغار لی اللہ سگرے بار ساندہ مشکلان حل خانسکی آمرد روحا بادشاہ آمرد روحا بادشاہ راضی کھنا قادر کریم چڑھ طبقہ مالک مشکی ہمارا ہی بندہ میروں پیدا نمو پیدا نمو دستان یادی یہ پری کنڈان بروجی لشکم پری کانڑا سران کبھی ویک چہریاں جہاں دل گوشدہ گالا سن ہندہ سلیمہ کو سرانا نور بڑ بزدار مہی مہی شہر نشکے پامن ہوائی شہ یاداشتی عرض دیان تھی مالکہ درخواستاں ہے آجد مشکان دلا دے محبت دین سلام ہے محمدی کلر پوری گا چھٹ میں شام بتران بے بتر تیک تیک دوستے گلن ساما منانے توشری محابہ شما مڑ خاطر تیرا جساندہ تیبتی کافر کھر دستان چل رہے مگم گھیرا جنی مگم گھیرا جنی بشکو بتائے بشکائے خدا تولا شریکائیں پلی مار بشک محمد امتا فی رحمتان مہربان بھی اللہ